دوستو، تہاݙی زندگی دی خیر ہووے۔ اتھائیں ساݙے فین ہن، آ ڳئے ہن۔ تے اوندے بعد جیڑھا نا شاہد خان ٻیٹھے ہن، عتیق خان ٻیٹھے، محبتاں ہوون، پیار ہووے، زندگی دا کوئی پتہ کائنی۔ ایویں تاں سئیں؟ بالکل سئیں، بالکل۔ باقی اے راݨے دے دیرے تے ٻیٹھوں، ݙیہدے پیو، اتھاں کئی آئے ہوسن، کئی ڳئے ہوسن، کئی اوسن پئے، کئی ویسن پئے، کئی دنیا توں ہی ویسن پئے۔ ہاں، بالکل۔ ہک جیڑھے اساں ہی کائنا ہوسوں دوستو، کوئی زندگی دا پتہ کائنی۔ بالکل، بالکل۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ تے اساں اتھائیں ٻیٹھے ہاسے کہ دوستاں کوں گپ شپ ہی سݨوا گھنوں، بٹ شٹ ہی لا گھنوں۔ کوئی بٹ the, اے دوستو، اساں ہک ایئر فون گھدے، اوندی کوئی وائر شائر کائنی۔ لیکن اینکوں نہ پیا لڳدا، اساں ہݨ ولا وائر والا لئی ٻیٹھوں، اتھاں وائر والا لئی ٻیٹھوں، ݙیہدے پیو تے الویندے ٻیٹھوں۔ اے سئیں پردیسیاں واسطے کوئی پیغام؟ بالکل سئیں، پردیسیاں واسطے پروگرام۔ پیغام، پیغام۔ پیغام تساں سینئر ہے۔ پردیسیاں واسطے پیغام ایہو ہے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ سئیں، اللہ تہاکوں سلامت رکھے۔ تے ہاں، صحیح ڳالھ ہے سئیں، بالکل۔ اللہ تعالیٰ انہیں کوں رزق حلال وچ برکت عطا فرماوے۔ ہر شاہد خان کنوں ہی پردیسی دوستاں واسطے۔ شاہد صاحب۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت نال ہو؟ امید کرنا سارے سڄݨ ٹھیک ٹھاک ہوسن، خیریت نال ہوسن۔ میں ٻیٹھے ہاسے ہوٹل تے، وسیم بھائی آ ڳئے اور انہیں دے نال دوست وی ہن، ویلکم ہے، گپ شپ لئیے۔ اور جویں کہ تہاکوں پتہ ہے، ساری ویڈیوز ہوندے ہیں انٹرٹینمنٹ دے اور نویں ولاگز، علاقے دی جیڑھی پازیٹیو چیزاں ہن، او اساں ݙکھیندے ہوندے ہیں۔ ساݙی کوشش ہوندی ہے اچھے ولاگ اور ݙوجھے کولوں مختلف، لیکن کوئی صرف دور الٹے، بھاویں ویڈیو دے اتے چھوہر کھڑی ہووے نا، بھاویں مندے کڈھدی کھڑی ہووے، لوکاں نے ہونکوں ݙیکھݨے۔ اچھی چیز کوں، ہاں، یا کنٹروورشل چیز ہووے، مترادہ چیز، اونکوں لوک ݙیہدن۔ اگر کوئی اچھی چیز تساں بݨیسو، او نہیں ݙیہدے، پتہ نہیں کیوں۔ اے دوستاں نے کمنٹس کر کے ݙسݨا کہ ایندی وجہ کیا ہوسی۔ ݙیکھسن سئیں، ݙیکھسن۔ سبھائی میں جیڑھی ویڈیو بݨیندا پیا نا، جیڑھا ٹاور ہے ٹیلی فون والا، ٹیلی نار والا، اتوں کنوں میں ٹپا مریساں، پچھے ݙیکھسن۔ اتے نہ چڑھائے۔ ایں نہیں ݙیہدے۔ آپے ݙٹھا ویسی۔ چلو جوانیں دے ویوز ݙیکھن۔ ہاں، ویوز آون۔ تے او تلے ٹپے مریندے کھڑے نا، اساں اتوں ٹپا مریسوں۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک سلامت رکھے۔ جی دوستو، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل وسیم مشتاق ڈیلی لائف، تے میں تہاݙا میزبان وسیم مشتاق۔ اڄ آیا ہاسے ماشاءاللہ اتھے راݨے صاحب، راݨے دے ڈیرے تے آیا ہاسے، تے ماشاءاللہ شاہد صاحب ہوݨی ٻیٹھے ہن تے کھوجی صاحب ہوݨی ٻیٹھے ہن۔ تہاکوں پتہ ہے اساں، اے ساݙے سینئر ہن، جیڑھے انہیں کوں ݙیہدوں نا، ساݙے قدم اڳتے نہیں ویندے جے تک اساں انہاں نال نہ الواؤں، کیونکہ اے ساݙے سینئر ہن۔ اساں انہیں کوں ہر حال وچ انہیں کولے ٹائم گھنݨا ہوندا ہے۔ اساں غریب لوک متݨ ہنیں دے پچھوں لڳ لڳ کے متݨ کتھائیں خدا ساݙی سُݨ گھنے۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ ایویں نا۔ وٹا گھناں۔ ہاں، وٹا گھنو جی، وٹا۔ اللہ تہاکوں، ہاں، اللہ تہاکوں سلامت رکھے۔ او کھوجی صاحب دی ذرا ٻانہہ تھک ڳئی تے کھوجی صاحب بڑی وٹا۔ صحیح، معذرت۔ ہاں، معذرت، صحیح، معذرت۔ ٹھیک ہے دوستو، تہاݙی زندگی دی خیر ہووے۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ ملسوں ہک نویں ویڈیو وچ۔ تب تک ساکوں ݙیسو اجازت۔ والسلام۔ کھوجی صاحب، کجھ ٻیا کرے تساں۔ اصل دی حیاتی ہووے انہاں دی، جوانیں کوں ݙیکھو، مہربانی کرو۔ شاہد خان دی ویڈیو ݙٹھی کرو، میݙی ݙٹھی کرو۔ تے تساں ایندا چینل ݙٹھا کرو، آدھے شادی والا معاملہ والا، او باقی ویڈیو ہی پچھو کہ شادی کے تک پہنچی ہے۔ ہاں، اچھا۔ اجازت ٹھیک ہے ہݨ۔ ہاں۔ لیکن صحیح۔ مقرر تھی۔ لیکن صحیح ڳالھ ہے۔ اڳلی ویڈیو ݙسے۔ اڳلی ویڈیو۔ چلو۔ خدا دے میݙے 15 ویوز ہن۔ محنت کیتی میں ویڈیو تے، تے جݙاں 15 ویوز ہن، دل ترٹ ڳئے۔ ݙٹھا کرو یار۔ صحیح، واقعی ڳالھ ہے، دل ترٹ ویندے۔ کوئی ٹی وی چلا تے ہک پاسے رکھ ݙتا کرو۔ تہاݙی مہربانی۔ ہاں۔ سلامت رکھے۔ ساکوں حوصلہ ݙیندے پئے، ساݙی ویڈیو چلدی پئی ہے۔ چلدی پئی ہے، حوصلہ۔ حوصلہ ݙیندے پئے۔ یقین آوے۔ زندگی دی خیر۔ ہیں؟ اللہ۔